منی جند ءِ گوشتگیں گپ منی راستی ءِ درشان ءَ کہ مبارک عاقلیں مردے، بلے وہد ءَ نہ مریتہ۔ رند ءَ زانے چون بوت؟ من ءَ بید ءِ وتی نام ءُ شاعری ءَ دگہ کس دوست نہ بوت۔ سر، اے گپ بلکیں ترا یات بہ بیت کہ گوادر ءَ ابن داؤد ءِ اوتاک ءَ من ءُ قاسم فراز عطا شاد ءِ شاعری ءِ سرا گپ ءَ اتیں، تو کمے وَ مارا گوش داشت۔ بلے ہما دمان ءَ باہند کو کہ زاناں ما شاعر نہ ایں کہ شما نشتگ ءُ عطا شاد ءِ توسیپ ءَ ات۔ ہاؤ، من گپ ءَ اتاں، قاضی گپ ءَ کہ گشندہی ءَ کہ منی دیوان ءَ اگاں منیر، عطا ءُ دگہ کسی ءِ شعر بگوشتیناں، من روک بیتگ اتاں۔ پدا آئی ءَ نہ گوشت کہ من مبارک ءِ دیوان ءَ بننداں ءُ دگرانی شعراں بگوشاں۔ اے وَ رند ءَ من نزاناں کہ من ءَ چون بوت کہ من ءَ دیوانے ءَ لوٹائینگ نہ بوت۔ من گوں زاہاں چون نہ کتاں کہ زندگ بہ باں۔ من وت نہ زانتگ دیوان کجا بئیگ ءَ انت۔ من ءَ ہمے نزیک گورے مردماں حال داتگ کہ واجہ ابا ترا اشاں پرچہ دیوان ءَ نہ لوٹتہ۔ منی ہیال ءَ تو ایوک وتی دیوان ءَ بس بے توار ءُ ادب نشتگ ات ئے۔ اگاں دیوان دگری ءِ نام ءُ شرپ ءَ بوتیں تو دیوان تڑاں تڑو کتگ ءَ۔ ہمے تڑاں تڑو وشیں ردیپے، اگاں ادا مور است ہمیشی ءِ سرا وتی نوکیں دستونک ءَ نبشتہ کناں۔ تو کراچی ءَ سچکان ءِ دیوان دیستگ ءَ، ما انچو چپ ءُ بے توار ادب نشتگ اتاں، گوشئے کہ تریاک کشتگ ءَ۔ شما عطا ءِ یات ءَ دیوان، RCDC ءَ سید ہاشمی اکیڈمی ءِ دیوان کہ منی نام ءَ بئیگ ءَ نیاں، ما سگت نہ کتاں۔ پدا منی ہمراہ انچیں مردم بیتگاں، اشاں مدام منا پرشت ءُ پروش ءِ سکین داتگ ات۔ ءُ ہمے گوشتگ ات کہ واجہ ابا بچار، اشاں بچار، برزا کئے کئے نادینتگ ئے ءُ تو ادا جالا نشتگ ئے۔ اے رنگیں گپاں منا گواتی کتگ ات۔ اے واٹس ایپ ءِ زاہ کہ ما وتی دوستیگیں مردماں داتگ ات، ہمے دست ءُ دپی انچائیں مردمانی کار ءُ سکین اتاں۔ چہ اشاں لہتیں مردماں منا میسج کتگ ءُ لہتینی ءَ کال، ستک باور کن، چہ اشاں من بازینے نزانتگ ات۔ ہمے کہ کسی ءَ گوشت کہ پلان جاہ ءَ لبزانکی دیوانے بیتگ، منیر، داد، اے دگہ مردم لوٹائینگ بیتگاں، ترا پرچا لوٹائینگ نہ بیتگ؟ گڑا من گوں زاہاں شمارا گوک ششتگ ات ءُ تاپا داتگ ات۔ من ءَ ہمے گپ ءِ بژن انت کہ من وتی دوستیگیں مردم نہ زانتاں۔ من باز رد کپتگاں۔ من وتی جند ءِ شاہزانتی ءِ چپ بوتاں کہ مہر بدے، مہر بزیری امروزا، قاضی دنیا زیر نبی شمشیر ءِ سرا۔ سر ترا بلکیں یات بہ بی کہ ہمے گپ ءِ سرا تو توپانی کت کہ شاعر ءُ شعر جتا نیاں۔ من گوشت شاعر دگہ مردمے بی ءُ شعر دگہ چیزے۔ اے کہ درد سگگائیں اے دگہ مردمے، اے کہ شعر نبیسگائیں اے دگہ مردمے، بلے تو اے گپ ءَ نہ منت۔ مرچی نوں وتی شعر ءِ بارہ ءَ تو چی گوش ئے؟ مبارک وَ بدا نہ آ، مبارک شاعری ءَ۔ بلکیں تو جاہے چو ہم گوشتگ ءَ کہ مئے نام ءَ سوچاں من پہ ہماہاں قاضی، پل ءُ سوغات براں، گواڑگ ءُ لال ءَ زیراں، بلے تو وتی شعر ءِ رنگ ءَ نہ ات ئے۔ کسیا کہ تو اشکت داد دئیگ بیتگ ات، تئی زاہانی درداں داں ہفتگی ءَ تم نہ کت۔ داد تئی گپ رد نہ انت۔ من ءَ ریپینگ بوتگ ات۔ ما زانتگ ہمے دنیا دروگ ءِ بازاریں مبارک۔ ترا چی چی ءُ منا چی چی گوشان انت۔ پدا ہوں من سرپد نہ بیتاں۔ انچو سرگشتگ اتاں، گوشے مردمے چہ وہد ءُ پاساں آزات بہ بیت۔ ہما کہ منی گموار اتاں، منی کار ءَ اتکاں، من آیانی مات ءُ گوار ہم نہ بکش اتاں۔ من چندے بے دلیں مردمانی گویاک اتاں۔ اشاں من ءَ زاہ دئیگ ءَ پرمات ءُ وت نشت ءُ ندارہ چارت۔ مرچی دپ کوشاں انت ءُ دگہ